باش تماشاوان هێژان و چەند دەمژمێر 6 ji arkiya mejwara pêşkêş bikin di destpêkî de girîngtirîn sernûçe. Dê bûyerekî hatoçûnê de pêşmergeyeke roj li bajarê Duhokê şehîd bû. Sedê 10 ji berhemên zeytûnan li Efrînê hate destnîşankirin ji bo grûpên çekdar. û grûpên çekdar daxwaza 25 ji sedê dikin. Siyasetmedar û çalakvan di derbarê civînên PYD de bi rejimê re tuhîviyan girê nadin û dibêjin ew yek di berdewamiya hemahengî û hevkariya her du aliyan de ye. Komkujiyek li gundewarê Helebê hate encamdan û bihtirî 3 kesî hatine kuştin. Dubare silav. Li parêzgeha Duhokê ya Herêma Kurdistanê di encama bûyerekî hatoçûnê de leşkerekî roj şehîd bû. Pêşmergeyê bi navê Ela Abdullah ku bi navê Sîpan li nava hevalên xwe de navdar e, li filkeya Warsîtî li bajarê Duhokê raserî bûyerekî hatoçûnê hat di encam de şehîd bû. Şehîd Ela navdar e bi Sîpan ji leşkerê hêza sê ya bi serbatalyona sê ve ye îro li Kurdistanê li goristana Şaxikê bi amadebûna Emîd Mihemed Recep فرماندهی فرقه لشکری روج و هجمارک افسرین لشکری روج به خاکی هاته سپارتن. شاندک جرهسپین عفرین بوالی ترکی را جویان و گلک مجار هاتن گنگشگرن. جدرن خواجهی عفرین راگ هاندن که ده جوینک دناوره رهسپین عفرین والی ترکیه لعفرین ده چه بو؟ و مجارا دمسالا زیتونان و گهرتنا ناوین قادا و کولان عفرینی هاتنه گنگشه کرن. فوزی حسن جگری سروکی انجمن خواجهی نفچه جندر سیاب سر عفرین روجاوای کردستانی و جارکر انجام جوین والی ترکیه و رهسپی و اندام انجمن سیویل عفرین راگ هاندن که 10 جساده جبر همین زیتونان و بارا گروپین چکدار به لعفرینی و او یک هاتیه چسپاندن در کفتنه کی دو بریاره دروژین بیده او ریکفتن وره بجی کرن به سربرشتی حکومت ترکیه. ده همان دمیده فوزی حسن اشکره کرد که گروپین چکدار داخوازه 25 جساده دکن جبر همین زیتونان و گمان خواه جبو پابندیا گروپین چکدار بری کفتن ترکیه لگل انجمن خواجهی در براند. بالنسبة بيدن طبيعي جيشت بتولي اتفاق اتفاق ما جو بينج بن وانا بيست بين تولي خواستن المهم داوية ام بيشت الاتفاق سديد ده جاكدار را درمانکارێکی کورد خەڵکی عەفرینê دڕەوشێکی نەزەلال de li welatê Ukrayna hatiye terorkirin. Ciwanê bi navê Ciwan Hesen Hej Ebdu di nehê meha heştan de jaliyê kes nenas ve hatiye terorkirin bê ku kujerê wî werin xuya kirin. Ciwan Hesen Hej Ebdu xelkê gundê Kefer Sifrê yê Cendersiya û xwendina xwe li Rûsya bi dawî anî bû. Ev demeke agir bi darên gund û çiyayên Efrînê dike velê îro agir bi darên Merxan yê navenda bajar ketine. Parça vîdyoyek li ser tora civakî bilav bûye û tê de agir bi darên Merxan, Angoser û Sinûber yên taxa Zeydiyê ya Efrînê nêzîkî nanpêşgeha sereke ketiye bê ku tu kes bi hawara wê ve biçe. چکدارên li Efrînê sivgatiyê bi du kalemêrên Efrînî dike û parça vîdyoyek li ser tora civakî hatiye bilavkirin ku tê de çekdarek ji du kalemêrên Efrînê dixwaze ku çekan radest bikin û cihê wan diyar bikin û bersiva wan ew e ku tu çek li cem wan tunene. شلون ما في؟ وين ما في؟ ولاده الحجي وينن؟ ولاده الحجي وينن؟ لا عفرين من البارو كله هزمته كلهم هزام؟ ولا كله هزمته نسون كله هزمته ولا العزيز ده تاريخ زي ولا العزيز ساكرته
لوين انهزموا؟ ها؟ لوين؟ للزميل ما بعرف لشو هذا الديع وشو نقول هون ولا العظيم ساكرته ابدا ما بروح انت. صلاة الصبح كم ركعة؟ ها؟ صلاة الصبح كم ركعة؟ 4 4. الظهر؟ 8 العصر؟ 13 مو 13 العصر 13 مزبوط. إيه المغرب؟ ها؟ المغرب؟ لا 13 مو ولاتین گروپین چکدار ولاتیه که عفرینی اشکنجه دکن جدرکی تایبت جارکیرا راگهاند کو ولاتیه که عفرینی راستی اشکنجه تی بناوی ریزان عصمت خلک نافچه شیعه و تفیکو بریانها هجمارک مزن جپریان دابو چکداران لی دیسا او گروپین چکدار داخوازا هجمارک پرین دین جوی ولاتی دکن. مالپەرا باس نیوز راگەهاندیە کو شاندێکە دن ji peyedê seredana Şamê dike da ku pêşeroja deverên Kurdistana Sûriye û navçeyên dibin kontrola peyedê de li gel berpirsên rejîma Esed dikin geşe bikin. هندێک ji derên rojnamevanî ragihand ku şandek nû ji Partiya PYD seredana Şamê kiriye û bi serpereştiya Îranê civînan li gel berpirsên rejîma Sûrî pêk tîne. Malpera Basın News li ser zarê jêderekî taybet belav kiriye ku niha şandek ji PYD bi serokatiya serkirdeyekî PYD Sînahûk dîbû seredana Şamê dike û guftûguyan derbarê rêveberiya û pêşeroja deverên Kurdistana Sûriye li gel berpirsên rejîma Sûrî dike. Jêderekî ku nexwest navî were eşkerekirin diyar kir ku ev 5 rojin civînên di navbera her du aliyan de li Şamê têne li darxistin û bi serpiriştiyekî Îranî tekez kir ku danûstandên di navbera wan de sînorê babeta rêveberiya xwecihî derbasî nekirine ji ber ku rejîma Sûrî tiştekî pêşkêşî PYD nake. Malperê her wiha bal kişand ser wê yekê ku rejîma Sûrî tiştekî nade PYD lewma PYD neçar e daxwazên rejîma Sûrî cêbecê bike. Bi taybetî di vê demê ku rejîma Sûrî gelek behêz bûye û li beramber wê jî PYD gelek qels bûye. Beriya niha jî berpirsekî Encûmena Sûriya Dîmokratîk ya bi ser PYD ve ragihand bû ku danûstandin di navbera PYD û rejîma Sûrî de wê taybet bin bi babetên xizmetguzarî wekî dubare vegerandina kar li bendava Firatê û vegerandina elektrîkê li devera Kurdî. Riyad Dirar berpirsê Encûmena Sûriya Dîmokratîk ya bi ser PYD ve diyar kir ku ta niha danûstandin di navbera her du aliyan de bi tenê duwarê xizmet û guzariyê de ne û serkeftina van danûstandina dimîne li ser rêjeya baweriya di navbera her du aliyan de. Ev e demeke PYD û rejîma Sûrî dest civînan kirine ji bo guftûgûkirina pêşeroja Kurdistana Sûriyê de û di demê ku PYD bajarên Kurdî ji al û wêneyên Kurdî valekirine û amadekariya radestkirina deverên Kurdî ji bo rejîma Sûrî birêyan van civînan dike. Belê temaşevanên hêja ve demeke PYD behsa civîn û danûstandinan li gel rejîma Esed dike bê ku rejîma Esed tu îtirafê bi wan bike siyasetmedar jî dibêjin ew yek ne danûstandinên tinê berdewamiyek ji rêkeftin û hemahengiyê di navbera her du aliyan de ye. ئێمە وەک ئەنجومەنە نیشتمانیا کوردی نەل دژی گفتوگوێنە و ئێمە ئەم بە گفتوگوێڕۆنە بەلام کژان گفتوگووە کژان دانوستاندنە ئەو دانوستاندن و گفتوگوێ کو گەرانتی تێدا هەبن ئەف تشتێک و نەها دبێ شامێ د کەریدۆرێ نێزامدا دبن خەیمەت الأسددا و ئەف کو ئەف یعنی تبەر هەمێنادێ و دەلیلا فەشەلێ نظامەژی و فەشەلێ پەیەدەیەژی يعني چونکه فایلا سوریه نه دستی رژیمه دایه فایل سوریا فایلک نف دولتیه یما وک انجمن اجتماعی کردی ام تفضیل دکن ام د گفتگو دل جنیف بشدار بن و لسر میزان نف دولتی نه میزان کورجی اف تشتی کود به اف ده 2011 لسر ما عرض بی وک انجمن اجتماعی کردی یان وقت تفکر سیاسی کردی ما رفض کر دبن خیمه النظام ده هنگا نظام تشتی آنها پشتی افقاس انحدار لسوريا أفقس شهيد أفقس شورش تيك أفقس يعني هم جارك دي بيادا خاكرين نونري كردا نا بيادا نونري كردا ونا رجيم نونري سوريا فايل سوريا نا دستي أمريكا دستي إسرائيل دستي روسيا دا إما وك أنجمانا اجتماعية كردي أم جيب حوارنا بلام حوارك لسر ميزك نيف دولتي نا حوارك دبن
چنگ رژیم اسد و ضابط کی استخبارات تی به تفدمر رویدنه نه او سوریا تمثيل دکن و نه او کردا تمثيل دکن چدکن بلا بکن دبهوریا مده چونا منفرد بو شام بو گفتگو کرم به رژیم آنها کا انتحارك سياسية جبر قروشا سوري بتبايي و كردي بتايبتي نمال شامي حل دبه بري بده سلامت جو برزغريكا كرد الشامي حل دبه وش اخين رينا تقرا كردي وابو وواقع جهر وابو لان هكا روشا سوريا ومساله سوريا بوي مسالاك ناف دولتي وبوي هرمي ووقو ام تفدزان المحافل دولي تشد من لجنيفي لسوتشي لاستانا جيبوغ وروشا سوريا بحل كرن كرد وكو بيكاتيه كي سركل سوريا دوي غدوا محافلات بجدار بن جبر انا هكا تشتكي رئيسي تشد بدستور سوريا تنفساندن دبه هوريام دي بيدي جبر جواقع خضره وبازده نكار بجدار بالوا محافله دري بري خود دي شام از دبینم ام وکو شخص و از بلکی بهوریا ملت ما آرایا گشتیجی فرانیه و وای گچونا کردا ایرو بو شامه برجمر گفتگوی بکن لسر مافی کرد یا سر چاره سر کرنا روشا سوریا اوایا انتحارك سیاسیه و دکو خدمتا رژیمه ده آنها مسئله سوریا نماده دست سوریا دی نه رژیم بشار الاسد و نه اپوزیسیون سوریا و نه کرد و نه غیری کردان کارن ویرو چه چاره سر بکن ابوی مسئله دولی متحده اشرافیه لدکه دولت مزن حريم مزند عالمي دي وكو امريكا وروسيا او توافقي دي كان لسر مسألة سوريا حتى وروشا سوريا هنو برو بحل ديتش از دي بينم بيدي ورجيم بعث رجيم بشار الاسد نكارن تشكيكين بكن نزيد بكن هو كارن اوراقا تبله بكن وهر كارن روشا كرداجي بيتر تبله بكن لروج اواي كردستاني ما امن واشونارني وبريار ما وكو انا كسيجي صاله 10,000 يازادي وقت يقول ما انا كسي ما افكر ما بريار دا ام بتناخو وكو مكونه كرد وكو بيكاتيه كرد ام نارن گفتگوی برجيمر ناكن الا بهمو معارضه والا دبن اشرافها دولي دي جبرغو مساله سوريا بوي مساله ناف دولتي وبوي شانكي دولي انها كامروجي كسكي نچاودير ونا متابعه سياسي جيب برس انساني بسيط جيزانه گچونا شامي جقيبل كردا ايرو تشتكي پر غلطه وشاشتي فرمزنه ابانا خوازن غورا يا عام اگشتي كردي لروج اواي كردستاني بخابينن ودخوازن فشل خوجي تبرير بكم بواچون وهاتنا دو هوريان بد ملت كرد جوان يقينك او نقارب تشتكي بسر تشكي خن و اثبات دكجي جو بهيدي فعلا فشلاوي ودوراوي وظيفي كوتاي بهاتيه بيدي ددسبيك الرجيم مهام سبارتيني قارب شقامه كردي رايا قشتي كردي بيدنگ بك وبجدارنا بالشورش كرد ودوا مهام حياه حدكي مظن جحي ملتي ما بنا بركر بسط حزاره مهام دوا امريكا او بكارانين ودورك وظيفي سبارتوا جيش بدل امريكانا ونيابه برجيش امريكي دهرن شر داعش بكن وشر فصائل الدنيا يعني بهزين تيرور ايجو امريكا ودنيا تيرور بكن هر دو دورجي انها كوتاي بهات ونمان دوره بهدينا ما انها قاعد نركفت لفتك غلط دكي يعني مواكن جماعة اجتماعية كردية مدبين إيرو جارة سريع سوري ناف دولتية وهريمية نما جارة سريع سوري الشامي حل دبه جارة سريع سوري برينها راست بري شورشل مدقوت وقت فقرات سياسي مدقوت جارة سريع وضع كردي الهندري الشامي لإيرو وضع سوري دستي ريجيمي يجدر كتي ودستي أوبوزيون يجدر كتي ودستي كرداي يجدر كتي ودستي حام كسي در كتي إيرو أف چونو هاتنا بياديق وقدر الشامي دكي شخوا دخوازة تغطية سر فشل أخو بك وك إدارة وكل هندري كردستان السوري بتفاعي دست بيكر بيك آني وش خدمتي وجروجا بهذه دسلات دست بيكت خدمات الرجيم قد قدماندن أف قفتو جوجد كذا خدمات الرجيم دي وكوان كرياري وكل هندري كردستان السوري بتفاعي كرن يعني أم حمزة النحوجي أم بجميرن جبنا بريج تيك برنا خوندنيج لشكريان تشارج بحزاران خورتوجين جماعة وقد بالمناطق العربية ده هاتن جدارین اپوزیسیون سوری راگهاندنه کو خلکی هر دو باجاروک نبل و زهرا ای ورن درخستن وکو چاوری کفتن لفوع و کفریا یا ادلبه هاتیا جیبجی کرن ویل نبل و زهرا جی ورا جیبجی کرن و مدرسیا وری کفتنه لسر دربدرین عفرینه ین جبر شر رویابون هیا لگور نرین الهافاتن نو تی گوتن که هر دو باجاروک نبل و زهرا ین شیعی تی کفه نخشاری نو
وەک چاوا خەڵک ji her du bajarokên şîعî Fûa û Kefreya li parêzgeha Idlibê hatin derxistin, xelk ji wan her du bajarokan jî werin derxistin. Li gor jêderên opozisyona Sûriyê ku rejîma Sûriyê û hikûmeta Rûsyê ji xelkê bajarokên Nibl û Zihrayê xwestiye ku ji malê xwe derkevin. Lê ew yek ji aliyê şîniyên wan bajarokan ve hate redkirin û nerazîbûna xwe danaxuya kirin. Mebesta derxistina xelkê her du bajarokên Nibl û Zihrayê ji bo vekirina rêyeka bazirganî navbera Tirkiye û Sûriyê de ye ku hin siyasetmedar bi planeka nû ji parçekirina Sûriyê binav dikin. Ji ber ku bi tenê Nibl û Zihrayê di parêzgeha Helebê de şîعî ye. û bi taybet li Bakurê Helebê. Ji aliyê xwe ve jêderên xwecihî ragihandine ku êrişên tund hatin ser Nibl û Zihrayê û metirsiyeke mezin kete dilê derbiderên Efrînê û tê guman kirin ku ji bajarokê El Raî yê dibin destê Tirkiye û çekdarên opozisyonê de hatibin avêtin û tevî wê yekê tu agahî û zaneriyên zelal nehatine eşkerekirin. Bajarokê Nibl û Zihrayê hevsînûrin bi gundên Efrînê re ji aliyê çiyayê Lêlûn û devera Şêrawa ve. û 20 kîlometran ji Helebê ve dûr e û ji ber şer û pevçûnên Efrînê bi dehhezaran berê xwe dane Nibl û Zihrayê û bajarên derdora wê wek Til Rifat û Dêrcimêl û herdem pirsa çarenivîsa derbiderên Kurd li wan deveran tê kirin. Encûmena Xwecihî ya bajarokê Ormil Kubra li gundewarê Helebê ya Rojava eşkere kir ku hejmara qurbaniyên komkujiya ku di encama tûbaraneka esmanî de li wî bajarî rû dabû gehiştiye 35 kesan serbarî bi dehan ji birîndaran. Heman encûmenê got ku wan kuştina 14 zarok û 6 jinan û malbatekî bi temamî ku ji 7 kesan pêk dihat ku derbederên bajarê Keferzî tabûn hatiye belgekirin. Herwiha hîn zarokek wenda ye her di encama wê komkujiyê de 7 kesên dî jî birîndar bûne. Du teqînên tund bajarê Minbij yê Helebê hejandin û di encam de ziyanek madî ketin û birîndar jî herwiha hejmarek birîndar ketin. Li gorî rewangeha Sûriya mafê mirovan hatiye xuyakirin ku piştî 4 rojan ji teqîna ku li nêzîkî goristana Şêx Eqîl hatibû encamdan îro du teqînên nû li bajarê Minbij çêbûn û ziyanên madî ketin û birîndar jî hebûn. Lê tu ziyanerî li ser hejmara birîndaran tanha nehatiye xuyakirin. Rejîma Esed xwe amade kiriye ji bo şerê Idlibê ku ew şer wê bandoreke nerînî li ser bajarê Efrînê bike ku piraniya xelkê parêzgeha Idlibê wê berê xwe bidin gund û navçeyên Efrînê. Roj bi roj çarenivîsa parêzgeha Idlibê beref tarîbûnekê ve diçe û bi taybet piştî amadekariyên rejîma Esed û anîna otomobîlên leşkerî ji bo dewroberên parêzgehên Idlib û Hema û Lazixiyê ku ew li gor çavdêran ji bo şerê Idlibê ye. û ji navbirina grûpên çekdar nexasim çekdarên Eniya El-Nusra ye. Ji doh ve êrişên azmanî yên rejîma Esed bi balafirên leşkerî û helîkopteran berdewam e û bi taybet li ser bajarê Me'ret-ı-Nu'man û Teman'a û Trimla û Habêt ku di encama wê bombebaranê de û li gor rewangeha Sûriya mafê mirovan 31 kesan ji bajarê navborî jiyana xwe ji dest dane. Ji aliyê xwe ve neteweniya girtî banga diyalogê kiribû da ku sivîlên wê derê nekevin gola xwînê de ku ew daxuyanî piştî amadekariyên rejîmê ji şerê Idlibê re dabûxuyakirin hat û serokê tîma karobarên mirovî di neteweniya girtî de got nabe şer bikîne parêzgeha Idlibê. Beriya niha jî Esed dabû diyarkirin ku parêzgeha Idlibê ji pêşakarên wan in. Herwa peyedî jî xwe ji bo çûna Idlibê amade kirine. û piştî şandina çekdarên Qesedê jî hêzekê ji bo piştevaniya çekdarên Esed li Helebê tê gotin ku ew ji bo şerê Idlibê xwe amade dikin. Parêzgeha Idlibê dawî parêzgeh di destê çekdarên opozisyonê de maye û bi taybet piştî nemana çekdarên opozisyonê ji her yek ji Xotaya Şamê û Başûrê Sûriyê li parêzgeha Dera'yê. Herwiha 12 xalên çavdirî yên Tirkiyê li wê parêzgehê de hene. Şerê Idlibê wê bandora nerînî li ser Efrînê bike ji ber ku hevsînûre bi gundên Cindirêsê re û tevî şer bi şîwayekî fermî dest pê nekiriye hin malbat xwe ji Idlibê berê xwe didin Efrînê û gelek siyasetmedar çarenivîsa Efrînê biya Idlibê ve girê didin. Êriş ji aliyê rejîma Sûriyê ve li ser parêzgeha Hemayê berdewam e û ziyanên canî û madî dikevin. Jêderin eser bi opozisyona Sûrî ve ragihandin ku îro rejîma Sûriyê bi topan êrişî du gundan li devera Sehlilgab li gundewarê Hemayê kirin. Di encam de hejmarek mezin ji sivîlan jiyana xwe ji dest dane. Ji aliyê xwe ve jêderina xwecihî eşkere kirin ku çekdarên rejîmê yên li zanîngeha corîn dimînin bi topan êrişî gundê zîzon kirin. û di encam de zarokek bûye qurbanî û 4 kes birîndar bûn.
بله تماشاوان هجا می بهتر لسر روشا عفرینی و ادلبی و پاشا روژا ادلبی راوستن ما میوانداریا نواف رشید اندام نونرتی آن کسی لحریما کردستانی کرین ها میوانی ما استودیو ما مستا نواف تو بخیر هاتی امیج روشا عفرینی دست بیبکن وکو تی خویا کرن کو عفرین نچاره کو گروپ این چکدار قبول بکه بر همین وای زیتونان ایرو آگاهی گهشتن دستی ما کو بارک جی و بگه وان گروپ این چکدار قالوا افتي واتيكو چاره نویس عفرینی دست گروپ این چکدار ده وند دست مخابن ويا نشانك خرابه اجبرقو تشتي باش دست بيك اذا دولت وقت دولت وك مؤسسات وك دولت نوك كسن چکدار بن خوديه چكي بن بين شرط ومرجع خو لسر ملتي دفري فرض بكن تشتكي قلكي خرابة أو هيفياما أو ودولتها تركيا كاربي حدك يجفي حالة هاني ببيني أف حالة هاني بردوام نكي ببي حالة يعني إيه خرط إيه قلس بخويا إيه خرط تعديل إيه قلس بكي نا تشتكي باشا تشتكي خرابة هي فيما أو حدك جير بدانين أواجو آنها قوتن ملتي وأف كسي جوهاتنا البجارتن جبور ريفابريا سيفيل وريفابريا مدني كاربن دقي خوابكينن دولتها تركي جو حمو دولتي زلهيز وإخوة ذي بريار دهري كفتناك اللي قال والي تركي كربون لعفريني صادي دهج برهم زيتونان وبارا حتى دستشان كريم بل سر اد بجم لسر جو شخوا السر تشتكي خرابه ونباشه بس افرك رونشتنا جو بواليره رونشتنا هناك انجامي باشتر دانش بدلا مثلا بشتو بينجا كرنا ده بس اوجي نا چاره سريه باشا مدا غرك چاره سريك باشتر وچتر ببي حلاك مؤسساتي تشبي وك تشتي قوتي دولة حمود ستين انه حلاك شويك فرمي تشبي باشترا افاقو هريكي وك عرب بجن تاغا هريكي دستي وجيرة بي تشتكي خرابة وهي تجارة سريانة كي حتى دولتها تركي جيوي زراري جيوي عفرين داري خواهي زيتونان تين ناسكرن و زيتونين ويجي داري ويجي تين شوطاندن بارتين سياسيين كردي چه كوال سرشاني وان دبي چه بكن جبو في روشي ما وك بارتيه كردي سوري وهجر بشك جي شخوا هالوستا وان هالوستا بيذبو بس وكان جوانا اجتماعي كردي دسبيكي دجي امام بيجن ام كاربن دنجي في خلقي خوا ملتي خوا بقهين سرميزا كومان اف دولتي ام كاربن تركيا البر مسؤولياوي دينن هر وقتي كاري ماش دسبيكا شورشي ده حتى آنها وكان جمهوران اجتماعي كردي ما برفانيت بر ما في خلقي خو ملتي خو ذكريه السر دريا ميزا گفتگوی و كومان في دولتي ودريا دولتاره ام كاربن باشتر وبهتر لواندنك بلاتر باشا مصر چما هون وكو انا كسي وطانها واسويا خوا دورتر نكريا يعني هون بتنا خوا بري خانه دانا رخصتنين ما في مروفان رخصتنين باراستنا الجنگه رخصتنين ناف دولتي كو چاره كي جوان بالفكرنا العقلي بيجم شخو دبي هر تشتك باش دبي نا اجبر خودتي يعني ايجو چكدار وهاتيه دخوازي وي دبري حموش خورا ببي تشتن دبن نلقوري خوستكي منا نلقوري هيفيه منا نلقوري اميدي منا راستا تشتك تشيبويا حالاك تشيبويا هريكي قوتا خو هزا خو وتكي ترس ما ترسيك تشيبويا ترسك زكي خلكي دا تشيبويا حتى انها خلكي عفريني هنا تمامي نزيفرينا مالي خو سر ارض ملكي خو ام دحمو استاذ كاربن كاربكن ود بيجم توكي ماي نكت يدا بس بلكي جار سريهن كي جار رانجه تاخير دبي افدنغانا افتشتين غوتن افي بروجانا دانوستاندن وتواصل وكونتاك نبرا انجمن اجتماعي كردي وخلكي عفريني ولاينغري بارتين كردي ده وهر تشتك دبي هر
خراپیک دەبێ هەر شتکی نەباش دەبێ دەردکەوێ دگێ مامسا بێدەنگیەک مەزن هەیە دەربارەی ئەفرینی دە تایبەتیە بن پێکردنێن تێن کرد ئەز حەز دەکەم وێنا ببێژم ئەواگ و تم ڕاگەاندن بێدەنگی بێدەنگی چییە بێدەنگی ئەوە ینی چەکامەتونە ئێمە مەچەک بکارنانیە وەک ئەنجومەنە نیشتیمانی کوردی وەک تەفگەرا سیاسی مەچەک بکارانانیە ئێگو کار چەک بکار ئانی و هات حسباندن سەر تەرەفێ کوردی مخابن زرار گەهاندێدە ئەوەی هشت ئەفرین بگێوێ ئاستەهانی ئێمە شتێ ئانها ئەم گەهشتنا ئاستەکی وەک عەرەبیت بێژن انقاذ ما يمكن انقاذه يعني ئەم گەهشتنە vê يعني شتێ خراپ گەلێکی دەبن ئەمە بەرەوانی ئامۆستا ئێمە ئەم بەرەوانیە دبەر تو کەسی دەناکەن ئەم بەرەوانیە دبەر شاشتیا دەناکەن ئەم بەرەوانیت بەر قەلسیە دەناکەن بەس ئەم دەبێژن تشتێ گۆئانها لە ئافرینێ دەبێ باشترش دەڤەرەندیدە ش دەڤەرەندن بدن سەرگ و گەلک تجاوزات هەنن گەلک خراپی هەنن گەلک کریارێ خراپ هەنە و دراپۆراوە دە باش هات خویانی کردن ئێمە ئەم کاربن بهێنەک فەرە کاربن زووترین وەخت چارەسەری ببینن دەوڵەتە ترکی حتا ئانها حتا vêkêliyê ئەوە خودیا بەریارێ بێ خویانیکردن ئەف شتێک و ئانها دەبێ وەک هەی بێ نەقلکردن ئەف ئاگوالی تێ ملەتێ عەفرینێ درونێ ڤیا دبێژن دەستپێکەکە باشیە ئەمژی ژعالی خۆش ئەم دەختەکی بکەن بێژن تورکیا دخوازەک و ئەفرینێ بکات نەخشەیە خۆیان سیاسیدا و پاش چەند ساڵا ریفراندومێکی دروست بکە و ئەفرینی تەڤلی خۆ بکەن دبێژم تشتێکی مەشخۆ مەترسی تشتێکی نورمالە دبێژم نەگەهشتیەوەی ئاستاگ و دەولەتێک و ئەف دەولەتێ زولهێز و ئەvê خودی بەریار و قەرار بهێلن بۆ دەولەتێک جیران بێ دەڤەرێک دی تێخێت بن کۆنتترۆلا خۆدا وەک بەهانێوێ هەبوون ئەو بەهانێوێ مخابن مە نەبرین بەهانێوێ مە ژێرە مبەرات و حجەت نەبرین بوو ژێرە سەدەمەک دەرباسکردناوێنە ئێمە ئەم بێژن وێ موقت بێ دیتنا من ژێرە وێ موقت بێ وێ بچارە سەریا تەمامی سووریا بگشتی سووریا پرۆژە تورکی دا ئەفرینی دە بسەر ناکەوە ئەس دبینم چێ نابێ گوبسەرکەوێ هەگەر ڕاست دەولەتێ زولهێز و هاتنە چارەسەریە بکەن نەهاتنە سووری بکەن کاکەک و هەر پارچاکی بدەن ئالیکی و گەلێکی زەحمەت بێ بەلکی هەنێک ڕۆلاوێ بمینێ سەر ئەفرینێ بەلکی هەنێک باندۆراوێ سەر ئەفرینێ بمینێ بەلکی کەسێک و ببن دەسەڵات دا ئەفرینێ دە هەنێکی دبن کۆنتترۆلا بەس ببێ وەک داگیرکردن و ببێ وەک دەولەت ئەحتیلال و بەردەوام بکێت ئەفرینێ دە وەک گەلک جاراژی بەرپرسێوان ئاماجەکردنە دەبێژن ئێمە ئەمێ بوێ شێوەی تەعاملێ بکەن هەر کەسێک و جێ خۆ دەبێ دەسەڵات ڕێڤەبەریا خۆ بکەی ئەوە ئاراست ئەمژی سەرویواری باش لڤاندنێ بکەن و باش باشە مامۆستاگەر ئەم لەسەر ڕەوشایەت لە بێژی ڕاوەستن حازریش بۆ شەڕێت لە بێتێکردن ڕژێمە ئاسەد بە هەفکاریە رووسیا دخوازەک و پارێزگاهایەت لە بێژی ئارمانج بکەن شەڕێکی تێدا بکەن ئەگەر ئەو شەر هاتە ڕوودان و چ باندۆر لەسەر ئەفرینی هەبێت من ئەس دبێژم شەڕێک و دەبێ نە ڕووسا تەنێ دکن نە ڕێژیم تەنێ دکن وەکتی نامن ئەف بەریارە کۆمان ئەف دەولەتیە فێدەی جارێکی ئاماژە بووە ئەvê دەولەتی زولهێز حتانی ئەم کار بن مێزا کۆمان ئەف دەولەتی مێزا دەولەتیش بۆ چارەسەریە کریزا سووریش بۆ پێشەڕۆژە سووری بڕێڤە ببن دەوێت چەک نەمینێ دەوێت چەک کۆم ببێ دەوێت چەکدار نەمین دەوێت گروپێ تەندەرە و نەمینن ئەف وەک ئەسکارم بێژم بەرپرسیاری هەنە کاڤهاتیە گرێدان بۆ چارەسەریە ببن یەک ژوان چارەسەریە دەوێت ئەف گروپانە تەف ببن یەک ئێگو ئامادە بێ پێشەڕۆژە سووریدا خۆ بکێ بەشک ji bengehiya leşkerê niştîmanî Sûrî wê bibe yani evatê wek em dibînin ne nagî wê watê
وكان دولتها سوري بشار الأسد لشكري بلان سيشر الجور برجواندي وقلبيا والسر كيف أخوبك نوا هاي أف دسبيكا شار شريك بتمامية دوي چکدار نمینن أف يقول دفر ناجيوت كن بربرسياريا واي مهمة واي روسيا اف شر شر داوي بل سوريا هيفيا ما أواجو شر داوي به شخوا كس نزاني ممكن هاي اگر شر داوي بجي وكو كوت بيجا واگر كو نوي شربي وثني جناف برنا تشكابج ان جوي تشكاج وان كچكداران بستينن ابناي واتاي كو رژيم اسد بسركت ويدي الجور خواستاخوا دستور كيشيكي والجور خواستاخوري ببريكي من از نبوي شي وي هاني نرم اد بجم هاجر شخوا من كارن ببجن وداويا شربي هيفيا ما اوا جو دولته هالوستا دولتها خذي بريار وخذي قرار بسركبي انها افا افشري جو نهاد بجبل كي ببي مترسيك هيا جو هناك دي شر مردوان بي بس اجو امد زانن ناگی واتل سرگو رژیم سوری بندهوی ایگو پشگریاوی کرن باش آریکار بون پیره يعني زيادتر وك اوبسيوني بس ناقي واتي وكانه افايا سركت وسركي فاخو بكي ويب سوريا كهو بش السرق ميزا قفتو قوي ديالوكي ويبي افاقو مقولش بولش كرا ايرو وك زانياري كي تشيبو حزب الله عسكري وي داوش سوريا درجو برياره يعني هيفياما اوا وك برياراغو دولتا داي هر لشكرك هر چكدارك هر جروبك چكدار بياني سوريا دركفي حتى جو كاربي ما بس روشا ادلبي رولك وي قالك مظن يعني اگر ام لسر روشا ادلبي ويقوناغ ديفك اگر او چكدارين نهال ادلبي همي بسر تركيا بنم تكارن بيجن همي پشتوانين تركي ناجي تركي پشتوانيا واندك باشا تركيا و بچشي وي بهلاكو روسيا ورجيم اسد شري ادلبي بك بيكو مقابل يعني روسيا و تركيا بچ راضي بك حتى كو شري بنارينا من عين تركيا بخوا آنها دستی وید ناف وی شریده یا وی اف گروپانا هفت کون ببن وی ببن یک و بر پرسیاری آت ترکیه بلکه نکاری بشیوه که شیوه در باس ببی بس برنگه که دی بر پرسیاری وی نه سوریا الحالی خود کن نه روسا الحالی خود کن ارینیک امریکیه ارینیک ترکیه و ارینیک روسیه و شخوار رژیم افهانه بو دسپیک جبو ببی یک اف گروپی گو آنها تكفن توانباريا جروبي تندرون وك جبهة النصرة وك إذن نفي بشوية كيدي برنجة كيدي بين چکداری خوا چکا خویان بکار بینن دبن چاره سریا پیش روزا سوری ده یان چکی دینن درکبن جوالا. بخواجی هنگ دنگ هنه دبیجن کو اگر هیا اد ترکیه بخواجی هم هنگ لگل روسیا و رژیم اسد کو کمگوجیه کی مازن لاد لبی چیکن. آنگو او چکدارن بسر او چکدار گروپین چکدار همی وارن کشتن به هم هنگی لگل ترکیه. تو چی دبیجن؟ ویا خرابه. هيفينا قن بكيوي اگر هيا تشتك وهاتشي لا لا نزان هيا يعني وقت هجر ايوان ارمان جيوان جبو در خستنا في لشكري هاني بي واف لشكر در نكفي ممكن هيا قوت دجيوي استخدام ببي بس هيفياما اوا جوزياتري فينا قرباني تشينبن وخلق باشتيانه بكشن والجوري بريارا كومان في دولتي تعامل بكن ونجي واتاقو ادلي بيجي خراب بي حتى نيجو ببيجن ولا امسر كتن يا باشا مثلا نخشى سوريا بشتي ادلي بكورتيا اگر تجمره برچاو بكن من از نخشى سوريا ادبيجن وسوريا كنه تشيبي وسوريا فنغري او سوريا بري 2011 اواغو سورياك يكبوي وبشيوك الشيوية دفري ذبن كنترولا هناك
هێز هەنێک دەولەت هەنێک وێ بمینێ وێ هەف بەحر بکەن بینەک و سوورێکە نەمەرکەزی چێ بە سووریا لا مرکزی دبێژم هەری کێمە یعنی گەرەک ئێمە وەک ئەنجومەنە نیشتیمانی کوردی ئەم دبینن چارەسەریە هەری باش فێدرالیەش بەرگۆ گەلکی زۆرە و زەحمەتە گۆ ئەف پێک هاتیە گۆ هەفتوو کوشتنە وێرانکردن و خراپکردنە کاربن بە هەفرە ژیانێ بکن جارێکدی واک بەرێژ بەرڤەیەکێ و شێوەیەکی نە بە شکلێکی نە ڕەنگێکی نە تعامل ببێ دەسەڵاتە سووریا بشتی گەلک سپاس مامۆستا نوافڕەشید ئەندامی نۆنەراتیە نەکەسێ لە هەرێما کوردستانی گەلک سپاس ji بۆ بەشداربوونا te li gel me Rêxistina UNICEF ya karobarên zarokan ragihand ku li parêzgeha Idlibê bêhtir ji 350,000 zarokî jiyana we di metirsiyê de ye. Bi taybetî piştî armanjkirina rejima Esed ji bo parêzgeha Idlibê ku di encam de 8 sivîlan jiyana xwe ji dest dabû. Rêxistina UNICEF ya serbênetewên yekgirtî ve derbarî mafê zarokan agadarî derbarî metirsiya wan li ser jiyana bêhtir ji 350,000 zarokên parêzgeha Idlibê kir. و ئەو یەک هات پشتی ku بەڵافرên rejîmê êrişên اسمانî li ser deverê kirin û jmarek ji xelkê sivîl hatine kuştin. Rêxistina UNICEF daxuyaniyek li ser malpera xwe ya fermî Rojayînê belav û got ku bêhtir ji 350,000 zarok wê bêcihûwar bimînin eger şer li deverê hat rûdan. Rêveberê herêmî ji bo Rojhilata Navînê serbênetewên yekgirtî ve Xêrt Kebelarî got ku zarokên Sûrî dibêjin ku ew di metirsiyeka herî mezin de dijîn. Kebelarî herwiha got ku dibe zarokên Sûrî ji wê metirsiyê derkevin û rastî tu şerek din newin. Navborî bang li hemû aliyan kir ku zarokan li pêşkarê xwe nedeynin û nehêlin zarok berpirs bin derbarî şer de. Rêxistina navborî di daxuyaniya xwe de herwa balkişand ser rewşexerabiya ku bêhtir ji 1 milyon zarokên Sûrî tê de dijîn ku direwşên birçîbûn û metirsî û kêmahiya dermanan û alîkariyan di kampên qerbaliq de dijîn. Rêxistinê herwiha tekez kir ku şer li deverê eger gurtir bû wê encamên keresatî mezin li deverek kombûna bêhtiriya derbederên Sûrî were encam dan. Berî du rojan û li gor jêderên serba opozisyona Sûrî ve ku rejîma Esed hejmarek ji gund û bajarokên parêzgehên Idlibê û Hemayê û Helebê bi balafran bombabaran kirin û ew yek bû sedema derbederiyeka mezin ji xelkên deverê û girtina navind û dezgehên li wan deveran. Li gor amarên netewên yekgirtî ku parêzgeha Idlibê bêhtir ji 4 milyon welatî tê de dijîn û ew yek hat piştî gihiştina bi sedê hezaran ji derbederên Sûrî ji bo parêzgehê. Dadgeha Bilindiya Erebistana Suudiyê ragihand ku sêşemba bê 21 mehê yekem roja cejna pîroz e. Herwiha Herêma Kurdistanê ragihand ku heft roj ji bo karbesta cejnê hatine destnîşankirin, berdevkê fermî hikûmeta Kurdistanê Sefîn Dizeyî dazanîn ku karbest ji 19 mehê dest pê dikew ta 25 mehê wê berdewam be. Navenda pêşwazî û vehewandin û bilavkirina penaberan ya Rûsî li Sûriyê eşkere kir ku ji sala 2015 ve milyonek û 200,000 derbederên Sûrî vegeriyana malên xwe li gorî heman navendê ku ji hejmara wan kesên ku vegeriyane 364,000 jin hene û 620,000 zarok jî hene. Şeva borî jî 64 penaberên Sûrî ji Lubnanê vegeriyan ji wan jî 18 jin bûn û 34 zarok bûn. Niha jî li gorî wê navendê milyon û 700,000 Sûrî dixwazin vegerin welatê xwe. Li kampa Kewregûskê ya penaberên Rojavayê Kurdistanê dar û şînahî di nava kampê de ji aliyê penaberan ve bi berfirehî hatine çandin. Beraberên wê kampê jî çawa li çandina şînahiyê û keskatiyê dinerin, em ê hevre bi divê raportê de bibînin. Xweşiya her deverekî xemlandina wê bi rengê siruştê ye, ji ber ku siruşt jiyan e û gelek wateyan li xwe digire.
ev der kampa Gawregozke ya penaberên Rojavayê Kurdistanê di dema derbasbûna mirov di nava kampê de şîngahiya di nava kon û malê penaberan de wateya xweşiya jiyanê tevî hemû astengiyê rewşa penaberiyê dide diyar kirin. Da ku kampa xwe bi şêweyekî pêşketî bidine xuyakirin û zarokên xwe fêrî sûdên şînatiyê bikin, ew guhdanê bi şînatiyê dikin wekû penaberekî kampê dibêje. ام كرد روجافا ام الصحراء دبين ام حياتها خوشكن داخوازا ما او انه ام زاروكي خو مندالي خو فير بكن صار نمط حياتي صار نمط انه هالشيناي شي فايداوي ها شي معناوي ها يعني نوع حضاري ام دين كامبا خو Di dema piştî roj diçe ava penaberên kampê li nava şînatiyê rûdinin û civatên xweş li dar dixin û zarok jî li ber hînkayiya şînatiyê lêstoka xwe dikin. اما اول خونه ناوی کس قیدم شخورد لیزن او دنیا گرمه بس اف کس کاتیر مره هین کاتیه چتکه Lav û gul û şînî di nava mal û konê xwe de diçînin û guhdaneke baş pê dikin da ku pêşketina welatiyên Rojavayê Kurdistanê bidine diyarkirin wekû çawa malê xwe li Rojavayê Kurdistanê bi gul û şînkahiyê dixemilandin. شينكاي ام الكامبيت شينن بري مره كامباي شينكاي الجمال ولاطي مال الجهه دائما شينكاي الجماعه شي دار بانا وش في كيبانا وش دارين حومه دشان مالي خدج وبخدي نفسي ويت تشتمل وردكر ام الفيرجين هابكن كامبي خدا ام دار بشينن وشينكاي بشينن قول ما شاندنا لا بلاك ما شاندنا خدي هنا بغدوني سنون مشتكي ما لهم شينكاي بنا Xelkê Rojavayê Kurdistanê ji şînkahiyê û gul û çîçekan hez dikin û jiyan bi şînkahiyê xweş dibe û henaseke paqij bi bêhna şînkahiyê distînin. Ev gotinê penaberên di nava kampê de ne. خلقي ما روجافام قال لك حاج بلاد كانوا بحال قال لك حاج شنكايت كانوا خاصة جوي طبيعي قال لك حاجات كان راستي ولا ما عندنا كامبي وكالصحراء كي بخدي ما تشتكي شنكايت هذا ناديت وقتاكو ما اقول لك ديان دارك ديلو كيف ما بيد هاتم بيد باستي راستي جيان وحياة بي شنكاي نابي وكبي داب جباتار ونشتي او هرشب اشو بيركي مالفيدينا حياته انسان وجيانا انسان او شنكايا ام نفسام دنو دستين شي بهنا خوشيا شركايه خوشییا جه û jiyana penaberiyê demkiye ji ber ku geşbînî û hêvî ew e vegera penaberan li Rojavayê Kurdistanê û şînkahiya hişikbûyî ya ku bê xwedan li wê derê mayî av bidin û vejînin. Sernoçe. Dê bûyerekî hatoçûnê de pêşmergeyeke roj li bajarê Duhokê şehîd bû. Sadê 10 ji berhemên zeytûnan li Efrînê hate destnîşankirin ji bo grûpên çekdar û grûpên çekdar daxwaza 25 ji sedê dikin. Siyasetmedar û çalakvan di derbarê civînên PYD de bi rejîmê re tu hêviyan girê nadin û dibêjin ew yek di berdewamiya hemahengî û hevkariya her du aliyan de ye. Komkujiyek li gundewarê Helebê hate encamdan û bihtirî 3 kesî hatine kuştin. Her şad bin.